پر ولی ॿن क़िस्मनि जा हूंदा आहिनि. हिकिड़ा तशरीई ॿिया तकवीनी. छा विलायत ॿिन क़िस्मनि जी आहे. हिकिड़ी विलायत कौनी आहे, ॿी विलायत शरई आहे. शरई वली उहे हूंदा आहिनि जेकी ज़ाहिर बाशरा हूंदा, सुन्नत शरीयत दीनदारी जे मथां अमल करण वारा हूंदा, पाण बि शरीयत ते अमल कंदा ऐं ॿियनि खे बि शरीयत ते अमल कराईंदा. ये तशरीई वली. ऐं हिकिड़ा अहिड़ा वली हूंदा आहिनि जेके जॾहिं अल्लाह जे ज़िक्र जी कसरत कंदा, ज़िक्र कंदे कंदे अल्लाह जे तजल्लियुनि जो ज़ुहूर थींदो, रब जे हुस्न सिफ़ाती हुस्न जूं तजल्लियूं उन्हनि ते पवंदियूं आहिनि. पोइ मुशाहिदा तजल्लियात में उहे मुस्तग़रक़ थी वेंदा आहिनि. वाह यार वाह, वाह जो मसइलो उहे अल्लाह जे तजल्लियुनि में अहिड़ा त मुस्तग़रक़ थी वेंदा आहिनि जो जहान खां बेख़बर थी वेंदा. ॻाल्हि सम्झव? जहान खां हिकिड़ो मसालो सम्झाइण थो हलां, थोरो ज़हनुनि खे हाज़िर कजो. ॾाढो सुठो था कयो. मसालो सम्झण जो आहे. जेॾी महिल उहे अल्लाह जा वली उन मुशाहिदे में मुस्तग़रक़ थी वेंदा आहिनि त उन्हनि जो अकुल उन मुशाहिदे में अकुल सलब थी वेंदो आहे. उहे मजानीन सरबा आहिनि, चरिया सरबा आहिनि, मजनू दुर्वेश. समझो था? मजज़ूब, मशहूर नालो आहे मजज़ूब. उहे मजज़ूब थी वेंदा आहिनि जॾहिं त जेके शरीयत जा कवानीन आहिनि से अकुल सां आहिनि. कंहिंसां आहिनि? सही था चओ. शरीयत जा कवानीन अकुल सां आहिनि. जॾहिं अकुल सलब थी वञे, अकुल सलब थी वञे, हाणे उन ते शरीयत जा कानून लागू न आहिनि. वाह सही वाह. अहिड़ो वली जेको मजज़ूब थी वञे, उन मजज़ूबियत जे हाल में जॾहिं उन वटि अकुल मौजूद नाहे त बि उन जी विलायत मौजूद आहे. विलायत जो इनकार नाहे, पर उहो अल्लाह जे मुशाहिदे में तजल्लियात हुस्न जे जलवे में हुस्न उलूहियत जे परतवन में अहिड़ो त मुस्तग़रक़ थी वियो जो हाणे उन जो होश सालिम नाहे, अकुल मौजूद नाहे. उन जे करे उन ते शरीयत जो हुक्म जारी नाहे. जे नमाज़ न पढ़े त उन ते मयार नाहे, रोज़ो न रखे त उन ते मयार नाहे, छो त अकुल कोन्हेसि. तव्हां फ़िक़्ह जा सभु किताब पढ़ो, जेकी बि दर्सी या गैर दर्सी फ़िक़्ह जा किताब आहिनि, त रोज़े जे लाइ शर्त आकिल हुजे, बालग हुजे. वाह सही वाह. वाह जो मसइलो सम्झायो. जेकॾहिं तव्हां हज जी ॻाल्हि कयो त शर्त आकिल हुजे, बालग हुजे. निमाज़ जे लाइ शर्त आकिल हुजे, बालग हुजे. शरई क़वानीन अकुल ऐं बुलूगत सां आहिनि, पर जॾहिं हुन वटि अकुल ई नाहे त निमाज़ हुन ते फर्ज़ ई नाहे. न पढ़े त हुन ते मयार बि कोन्हे. ॻाल्हि सम्झो? न पढ़े त हुन ते मयार बि कोन्हे. पोइ उन मस्ती जे आलम में जेकी लफ़्ज़ उन जे ज़बान मां निकिरनि, छो त वली आहे, आम नाहे, वली आहे, उन हाल में बि वली आहे. उन जे ज़बान मां जेके लफ़्ज़ निकिरनि उनखे तसव्वुफ़ में सरबो आहे शतहियात. शतहियात सूफ़ियुनि जा शतहियात, यानी अहिड़ा लफ़्ज़ जेके शरीयत जे मुआफ़िक़ न हुजनि. उहे लफ़्ज़ जीअं मसलन बुल्ला शाह रहमतुल्लाह अलैह जॾहिं मजसूबी वारे हाल में अची वियो न, पोइ छा चवंदो हो? निमाज़ पढ़ण कम ज़नाना, रोज़ा सरवा रोटी, उतियां बांगा ओहे ॾेवन, नियत जिन्हां दी खोटी. मके मदीने ओहे जावन, जड़े कम दे होवन टोटी. ॾाढी थो करे. समझो था? हाणे इन्हनि खे सरबो आहे सूफ़ियुनि जा शतहियात. शतहियात सूफ़ियुनि जा. इन तरह जूं घणियूं ॻाल्हियूं तव्हां ॿुधियूं हूंदियूं औलिया किराम जे सीरत में, किताबनि में तव्हांखे हज़ारे अहिड़ियूं ॻाल्हियूं मिलंदियूं जीअं त उहे अकुल खां मजसूब थियल आहिनि. तंहिंजे करे उन्हनि जा कौल असांजे लाइ हुज्जत न आहे. हाणे को माण्हू चवे अदा बुल्ला शाह चए थो निमाज़ पढ़ते न आहे, रोज़े ते न आहे. अदा हो शाह साईं भेटाई साहब कोन चई वियो आहे त निमाज़ रोज़ो इहो बि चङो कमु, पर उहो ॿियो मुंहिंजे सां पसी पिरीअ खे निमाज़ रोज़े ते कोन्हे, अघजनि त पा न त मणनि खे ई मोट चवंदा आहिनि या न? यादि रखो त
तव्हां जॾहिं उन मजसूबियत वारे हाल में वञो पोइ तव्हां ते मयार न आहे, भली नमाज़ न पढ़ो। सही पर जॾहिं तव्हांखे होश आहे, अकुल आहे, निमाज़ तव्हां ते फर्ज़ आहे, रोज़ो तव्हां ते फर्ज़ आहे, हज तव्हां ते फर्ज़ आहे। मुंहिंजा दोस्तो, शरीयत जा कानून तव्हां ते लागू आहिनि। अगरि छॾींदो त अल्लाह जा बेफ़रमान सॾबो। सही वाह सही वाह। हाणे दलील छा भिटाई कोन चई वियो आहे, अदा बुल्ला शाह चई वियो आहे, अदा शाह बाहू चई वियो आहे। असां उन्हनि जी विलायत जो इनकार न कंदासीं, पर उन्हनि जा लफ़्ज़ असांजे लाइ हुज्जत न आहिनि, दलील न आहिनि। असांजे लाइ दलील आहे त क़ुरान दलील आहे, दलील आहे त मुस्तफ़ा जी हदीस दलील आहे। सदके सही था चओ। मां तव्हांखां पुछां थो त बुल्ला शाह जो कौल वधीक या मुस्तफ़ा करीम जो कौल वधीक? मूंखे जवाब ॾियो त शाह बाहू जो कलाम वधीक या मिठे मोहम्मद करीम जो कलाम वधीक? भिटाई जो रिसालो वधीक या अल्लाह जो क़ुरान वधीक? हाँ, रिसालो बि भिटाई जो आयतुनि जो तर्जुमो कंदो वियो आहे, पर जेका शइ असांजे सम्झ में नथी अचे त असांखे वलीअनि जो कलाम हुज्जत न आहे, हुज्जत आहे असांजे लाइ क़ुरान ऐं हदीस। सही ॻाल्हि सम्झो, अक़ीदो सम्झो। इनकार हुननि जे विलायत जो न कबो, मगर अमल कबो शरीयत जे हुकुमनि ते। पोइ इहे अलाह जा वली जेके मजसूब थी विया न, उहे जंहिं हाल में जंहिं रंग में आहिनि उन्हनि जा रंग जुदा हूंदा। मूं अर्ज़ पे कयो वली ॿिनि क़िस्मनि जा आहिनि, हिकिड़ा तशरीई ॿिया तकवीनी। तशरीई वली उहे आहिनि जेके पाण बि साहिब होश ऐं अकुल आहिनि, पाण बि शरीयत ते हलंदा, ॿियनि खे बि शरीयत ते हलाईंदा। जेकॾहिं थोरो बि शरीयत जे ख़िलाफ़ कमु थींदुनि त यकदमि उन्हनि जी पकड़ थींदी, रब वटि मुआख़ज़ो थींदो, उन्हनि जी गिरफ़्त थींदी आहे। पर जेके मजाज़ीब हूंदा आहिनि उहे मरफूल कलम हूंदा आहिनि, उन ते कलम शरीयत जो लागू ई न थींदो आहे। मजूब जीअं वणनि तीअं चवंदा वतन, उन ते मयार न आहे। ऐं असांजे लाइ उन्हनि जा कौल हुज्जत न आहिनि, दलील न आहिनि, दलील आहे क़ुरान ऐं हदीस। तव्हां ॻाल्हि सम्झी या न? सही था चओ। वाह सही वाह। सो मौलाना मोहम्मद इसहाक़ चयो त हाणे को अहिड़ो दुर्वेश ॾिसां जेको दुआ घुरायां। ख़बर पई त हैदराबाद में हिकिड़ो मस्त फ़कीर वेठो आहे, ओ तकवीनी वली। तकवीनी वाह सही वाह। बस हथ खणी जीअं चवंदो आहे तीअं थी पवंदो, पर आहे नांगो, लिबास कोन्हे। हैदराबाद में मौलाना मोहम्मद इसहाक़ रहमतुल्लाह अलैह फरमाए त हितों हिकिड़ी रेल गाॾी वेंदी हुई, सुबुह जो वेंदी वरी शाम जो मोटंदी। सो इतों चई वञे रेल गाॾी ते लुॾंदो लमंदो वियुसि, सॼो ॾींहुं लॻी वियो, वञी शाम धारे पहुतुसि। ओ मस्त फ़कीर हैदराबाद शहर में फुटपाथ ते वेठो हुजे, पर सफ़ा बेलिबास, पर हे मुछूं बचियूं हुजनि त जो केला खाधई या फ्रूट खाधई त उहे हिन खे लॻा पिया हुजनि। मौलवी माण्हू वॾो इम्तिहान मुंहिंजो अचण ई अचायो। हाणे हे दुआ घुरंदो मुंहिंजो केस फतह थींदो, उन खां मां पाण वेही दुआऊं घुरां न पढ़ा त को मूंखे सवाब बि थिए हा। हाणे हे जेको मस्त वेठो आहे इहो दुआ घुरंदो त मुंहिंजो कमु थींदो। हेलो भेड़ा मौलवी जे दिलि में इहे ख़्याल पिया हलनि। तेसीं हो जी हेठि गाटो कई वेठो, ॾिठई बि कोन, हीअं गाटो हेठि कई वेठो हुजे, हीअं ॾिसी ऐं जे मौलवी हेॾियां मूंखे ज़ोर त ॾे ॾाढी वरी हिते हिनखे कीअं ख़बर पई त मां मौलवी आहियां। गाटो बि हेठि कई वेठो, ॾिठई बि कोन मूंखे, हिनखे कीअं ख़बर पई त मां मौलवी आहियां। लॻे थो त आहे साहिब कशफ, पर हाणे परायूं घर ॾिसण बि शरीयत में जाइज़ कोन्हे। हाणे हिनखे वेझो वञा थो वञा कीअं, ज़ोर ॾियां त कीअं ज़ोर ॾियां। परायूं घर ॾिसण शरीयत में गुनाह। नाज़िर वल मंज़ूर किलाहुमा विंदा, कंहिंखे उघड़ ॾेखारींदड़ कंहिंजी उघड़ ॾिसंदड़ ॿई जहन्नम। मौलवी माण्हू शरीयत हुकुम साम्हूं बीठो आहे, दिल में सोचे पियो या हदीस पियो पढ़े दिल में त ॾिसी चए थो हाँ निकाह ते निकाह पाइण सवाब बाबा की फ़कीर खे ज़ोर ॾियण गुनाह। हिते मौलवी मञियो निकाह ते निकाह पाइण सवाब आहे, बाक़ी फ़कीर खे ज़ोर ॾियण गुनाह। मारे विधाई
مولوی صاحب ریڑھی آیو ہانے پچھوں جے نظر بھی نہ پے ایڈو اچے زورڑا نہیں کھلے گے سائیں بس منہ تے رحم کیو منہ نہ کو لالچ رکھی نہ پیسہ ہی ورتا مولوی نے کہا جو پیسہ وٹدا میں مفت میں پڑھیو پر بس ماں پھاس جی پاڑے جے کرے اللہ واسطے دعا گھر جو تھی خودی مولوی ون سیون شریف قاضی بصر دین وٹ ون انہیں کے چو دعا گھرے اڑے سائیں مہربانی کر مرض سنیا تو دی تے علاج بھی کر مولوی صاحب جو منٹوں علاج اٹھی چلائیں دوتی ہن سی مستن سا گل ہائن پہ جسارت بھی نہ کجے ماتا کے دس تو جا مست اچھی ونے نا انہیں سا گھنا کھیس نہ کندا کیو صحیح مولانا دین محمد وفائی پکن خیالن جو انہیں کتاب لکھو ہے کو تذکرہ مشاہیر سندھ انہیں میں لکھے تو دیکھنی مائی پئی گوں ڈھے ویٹھی ایکڑو فقیر چلے اما کھیر لپت دے بکھے ڈاڈی انہیں ایک مسافر آیا ہل ملا مائی بکا ہو جے کھار باز ہل ملا کونے کھیر کونے دلا کدو تو گوں بھی کونے فقیر یہ چیوں ہلیو ویو سائیں مائی جو کھیر ڈدو پان کھادوں پیتوں صبح جو جی مال ویو چرن جے لا شام تھی ت نکو مال موٹو نہ دھراڑ موٹو سجو ڈی شام تھی وئی رات ڈھلی وئی گوٹھ وارن جو کدے دھنار پرے اور نکری ویندا ہیں جو دا اچن رات لڑی وئی پر نہ مال موٹو نہ دھراڑ موٹو سائیں بیو ڈی تھیو گولا کیوں پیرو کھیوں کا خبر ہی نہ پئی نہ کو مال جی خبر نہ پھر ٹکرن جی نہ کو دھنارن جی خبر وہ فقیر جا لفظ جے کے نکتا نا شینہ سا کھجے پر فقیر سا نہ کھجے حضرت قبلہ سی مشوری صاحب رحمت اللہ علیہ فرمائندہ ہا تو شینہ سا کھجے پر فقیر سا نہ کھجے قبلہ سی مشوری صاحب رحمت اللہ علیہ فرمائندہ تو آسمان تا کو کینی پہ امیدہ تو بچی سگے تو شینہ جے وات میں پوے امیدہ بچی سگے تو جیکنے اڑتارو پانی جے کن میں پوے امیدہ بچی سگے تو جیکنے کو مانو باہ جے مچ میں کری پوے امیدہ بچی سگے تو پر جیکو ولی جے نظر تا کریو سو خدا جے ڈمر کا نہ بچی سگے تو مجذوبن سا گھنو تواں کھیچڑ نہ کندا کيو ۽ مجذوب جي هڪڙي نشاني تاں کي ٻڌائي ٿو هڪڙا چريا هوندا آهن بے پاگل ٿي ويندا آهن عقل تاں ذهن جي پٽڙي تاں لهي ويندا آهن اهي مجذوب نه هوندا نه ذکر کايو نه کمايو اهي عقل تو ٿڙي ويندا آهن هڪڙا وري ذکر فکر وارا ولایت وارا اهي مجذوب ٿيندا آهن انهن ٻنهي جو فرق کهڙو آهي وہ ٻڌي چھڏيو جيڪو صاحب حال ولی هوندو نا ان جي پڇوں به تاں درود شریف پڙھو تاں کوئی تے نهاريندو ۽ مسڪرائيندو واہ صحیح کیا گل صحیح چريو هجي نا دماغ تاں لٿل آهي سجو ڏينهن بيٺا سلاد پڙھو ڪجهه ڪون ڪندو پٺي نہ ورائيندو پر جيڪو مجذوب هوندو پڇوں صلات پڙھو تاں نهاريندو ۽ مسڪرائيندو یہ ان جي نشاني بسم اللہ واہ صحیح ڳالهه سمجھو سو هاڻي مولوي صاحب ڏٺو ته مست ماڻهو چڙي پيو آهي هاڻي هن کي وڌيڪ چوڻ مناسب ناهي جو اٿي مولوي چاهن اٿي ون سيون قاضي بصر دين وٽ سيون ۾ پاٹ شریف وارا بزرگ جيڪي هجرت ڪري ته سيون شریف ۾ رهيا هيا انهن جو خانوادو اڄ تائين مخدوم سيواني رحمت الله عليه جو مخدوم عبد الله سيوستاني جو خانوادو انهن جو چشمه چراغ هڪڙو بزرگ ٿي گذريو آهي قاضي بصر الدين رحمت الله عليه وڏو وقت جو پوتل بانو چي ته هاڻ انهي وٽ وڃ تو جو ڪم هتي ٿيندو وری مولوي صاحب جو مجبور وری تو موٽيو وری گاڏي هٿ ڪيم وری سي هاڻي يو لڏندو وری ٻي ڏي شام جو تي پوتس جن مل سيون شريف پوتس پڇا کہ بابا حضرت مخدوم بصر الدين صاحب کٿي آ هي وڃي پيو ايو وڃي تو گھٽي ما ايو وڃي تو چي ما جي ويجھو وس ته موڙي ڏسي چي ہاں چی مکھے جو پندھ کيم سفر کيم بُکھ به ڏاڍي لڳي دل ۾ سوچان پيو يار اڄ اهڙي بُکھ لڳي آ ٻ بسريون هجن ته کائي وڃا بسريون سمجھو ٿا نا ورے مولوی صاحب وري به بسرن تے لٿي سبحان اللہ مولوی صاحب دل ۾ سوچي پيو جي ٻ بسريون هجن ته کائي وڃا اها ڳالهه سوچي نو پيو چي هيئن چيو اهو تو وڃي مخدوم بصر وڃي پوتو سان مونکي ڏسي نہ کو حال نہ حوال نہ دعا نہ سلام چي ہاں پاڻ کان کم نہ ٿيس تو کہ بسرو ڏي موڪليو ٿي واہ صحیح واہ ڳالهه سمجھو کون بسم اللہ واہ صحیح سبحان اللہ حال حوال ٿيندو آ نہ پڇي ياد کہ تو آئين ڪهڙي ڪم سان
بس اونجاڻ نہیں ہوڏو ہن موڪليو هن سمجھو جي پاڻ کان کم نه ٿيوس تو کہ بسروڈے موڪليو ٿي مانا موڈے موڪليو ٿي کہ هاڻي وي هاڻي اوجرو جو تے ويهاري کہ وي گھر ويو تھوڑی دیر کان پو ٻ بسريون مٿو مکھڻ جو چاڻو پيو مولوی صاحب کھٹي وي اے باغ مولوی صاحب جا هڪڙي بسري کاڌي چي ڍو ٿي ويو چي کان سڄي واٽ پيو چوندو اچي ٻ بسريون کائي وڃا کان صحیح بسری نه ڍو ٿيو دعا گھر مجھے کے سماجان ڇو نہ دعا گھري نہ ہتھ کھئي نہ بک جھلي هي ڪري چي ون مولوي هي دفعو معافي ٿي اڪيڙو ڪم نہ ڪجي واہ واہ صحیح واہ معافي نہیں واہ صحیح واہ اوه لفظ حجت جا ون مولوي ہتھ جو اشارو هر ون مولوي هي دفعو معافي ٿي اڪيڙو ڪم نہ ڪجي ہاں ہکڑا اهڙا الله جا ولی هوندا هن جو دعا گھرن تو وڈی ڳالهه آ رڳو ابرو جو اک جو اشارو کندا آهن تقدیر وٽائي واہ صحیح واہ بے شک اها تي ولایت مولانا اشرف علي تھانوي دیوبندن جو عالم انہیں لکھیو جمال الاولیاء جے اندر تو مصر جو ہکڑو بزرگ ہوयो مصر ملک جو حضرت شیخ محمد شربینی رحمت اللہ علیہ پٹ ہکڑو سکی ردو بچو اچ سکرات لگس پیرن جو ساہ نکری آیو گھر واری سندس ڈوڑندی وئی فقیر ویٹھو جے شیخ محمد شربینی رحمت اللہ علیہ مسجد میں ذکر میں عبادت میں ویٹھو جے مائی ڈوڑندی آئی بچو مرے تو علی دعا جے اللہ ڈنیا شے اللہ گھرائے تو بس قبول جے تنجی دل رب سان لگلا مونجو تے اکیلو بچو خدا واسطے دعا کرو مائی جو رنی گھر واری ہوئی اوڈو پریوں بچو ہوयो بزرگ اٿيو ڏٺئي ته ان جو اڌ دھڑ جو ساہ نڪري چڪو آ اسرائيل سيني ته ويٺو آ ڏٺئي ته هاڻي جي دعا گھرندوس ته ساہ نڪري ويندو دعا گھرن جي ٽائم ڪونهي دعا گھرن جيترو وقت ناهي صرف مٿي نهاري ۽ حق لکي ته دايا اسرائيل ان حكم موته قد نسخ هٽي وڃي اسرائيل هن جي موت جو حڪم منسوخ ٿي چڪو هاي هاي نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی یہ اللہ والے دیتے سب کچھ مگر ان سے لینے کا چاہیے ڈھب کچھ در فیض حق بند جب تھا نہ اب تک ولیوں کی جھولی میں اب بھی ہے سب کچھ اج وہ سونے سید مہدی شاہ دے مزار تے ونیس تا اج پھر رحمت ۽ فیض ونڈے رہیا ہے کوئی بورڈ میں تو ٻڌو نا ملک بڈیا پر سائیں کی درگاہ تے ہاں صحیح ہاں او مجھا پری پیارا اللہ دا ولی رگے نین کھڑدا ہن تے تقدیروں مٹ جی ویندیوں جڑی مل ہی چیند اسرائیل ہٹی ون جے موت جو حکم منسوخ تھی ویو آ تے بچڑو اٹھی ویٹھو چنگو ہاں یہ اللہ جے ولی دا لفظ ہے نا نگاہن جی تاثیر ہن مخدوم بصر دی نہیں ہتھ کھڑی چدو ون ملا اے دفعہ معافی دے اکیڑو کم نہ کجے موٹی آیو ٹرین چوتھے نہیں تے دادو جے سیشن کورٹ میں حاضری ہوجے جیری مل حاضری تے ویو جج صاحب ہی ویٹھو ہوجے کرسی تے ہی جج صاحب ڈسی مولوی صاحب کے چدو ون مولوی ہے دفعہ معافی دے اگتےڑو کم نہ کجے واہ لفظ ایسا کا فرہوان زبان مانے اوے ساگا لفظ جج دی ججمنٹ دا لفظ اوے ہویا جے حضرت مخدوم بصر الدین رحمت اللہ علیہ جے زبان مبارک مانے
رب فرمائے انا اعطیناک الکوثر مجھا محبوبہ توکھے امت جا کوثر ولی ڈنم اترا گھنا ولی اترن کرامتن وارا ڈنم جو قیامت اچی ویندی تجھے امت جے ولیین میں کمی نہیں دی برابر یہ فیض محمدی کوثر وارو جاری ہے ساری رہی ہاں صحیح آہے یا نہ اج بھی آہے یا نہ ملائن جے کی مولا سا اللہ وارا انیا آئینے بسم اللہ وہ ملائن جے کی مولا سا اللہ وارا انیا آئینے مٹائن منڈ میں جے کی لکھل تقدیر جا لکھا اوے مانجھی اوے غازی لکھن وارا انیا آئینے جے کی مولا سا اللہ وارا انیا آئینے متا بھاؤ یہ بھائی مری گیا مور سب سارا پٹے اکھیوں نہارے دس خدا وارا انیا آئینے پٹے اکھیوں نہارے دس خدا وارا انیا آئینے او مجھا دوستو اوے اللہ جا پیارا تو اسا سمجھائیوں پر اللہ جا ولی سمجھا ناہم والذین یبیتون لربہم سجدا وقیاما اوے اللہ جا بانائن جنجو راتیوں سجدن قیامن میں گزری ویندیوں ان خلق سمجھیا او پجے رب جے حضور میں ہتھڑا کھڑی پجے مریدن جیلا دعاؤں وہی گھرندائن آئل آفتوں شامتوں انہوں نے دعاؤں کے صدقے رب ٹارے چلی لو سبحان اللہ مجھا دوستو غافل غفلتی ننڈر سمن پر اللہ جبانا عرض کیا تو مجھے گال غور سا بدو میں آخری حصے میں آیا غور سا گال بدو روئے نہیں مجھے گال کے سمجھو چو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ حضرت حبیب اجمی اللہ جو کامل ولیہ بریوں نے جی گھر واری برب جی ولی یہبانی ہوئی جڑی مل رات تھیندی ہوئی کیڑی مل بزرگ ستو پیو آ بی بی سائن اٹھندی ہوئی کیڑی مل بی بی سائن جاگندی ہوئی ائی بزرگ آرامی ہوندو ہویو تے بی بی سائن اٹھاریندی ہوئی چھا چوندی ہوئی لفظ کیڑا ہے بی بی سائن چوندی حبیب اٹھ سفر ڈگھو سفر لمبو صالحن جا قافلہ روانہ تھی ویا اساں رہ جی ویاسی اتھی پجے پریہ کے پرچائن جو ویلو جی ویا جو رات پوے تے بے دردانو نندر پیاری آوے بے دردانو نندر پیاری آوے درد ودانو یاد سجن دی ستیاں آن جگاوے سبحان اللہ مجھے سونے سیدنا امام حسین جو بچوں حضرت سیدنا امام زین العابدین کربلا دا دکھ ڈسی پنجو ساتھ لٹ بے ڈسی جنے واپس مدینے پاک دے موٹیا روایت میں اچے تو پوری زندگی بکیا عمر جے مبارک جا دہاڑا نبی جو شہزادو کدے کھلیو نہ ہے ہر وقت روندو ہی رہندو ہویا روندے روندے رات تھی دیا خلق سم دیا
پر سیدنا امام زین العابدین اٹھی اللہ دے عبادت میں مصلی کے آباد کندو ڈیہ جو معلومات گڈو کندو تے کیڑے گھر وٹ اج مانی نہ ہے کہ وٹ ان نہ ہے کہ وٹ اڈے جی ضرورت آ کینکھے لٹے جی ضرورت آ کہ وٹ اج پیسے جی ضرورت آ ڈیہ جو معلومات گڈو کندو جنے رات تھی دیا سونے حسین جو شہزادو پنجے کلہن دے متھا ان جا بورا کھڑندو غریبن دے در در تے ونی رات دے اوندا ہی میں پہنچائی صبح جو جیکو در کھولے کہ جے در تے ان رکھو آ کتے پیسہ پیا ہیں کتے لٹا جا تھان پیا ہیں پر یا خبر کینکھے نہ ہوئی تے رات دے اوندا ہی میں غریب دی سنبھال لڑ لڑو کے مجھا دوستو جے دہاڑے تے مجھے سونے زین العابدین دنیا تا پردو فرمایو انہیں نیت بخارا بخارا رہ جیویا انجارا انجارا رہ جیویا پو خبر پئی تا رات جے ہوندا ہن میں غریبن جی سنبھال لہن وارو سیدنا امام زین العابدین سنو سبحان اللہ مجھا دوستو جن مل غسال غسل تھوڑی پیو تے سائیں جے پٹھاڑن مبارکن تے نشان نظر آیا جکی پان کلہن تے پار کھڑی غریبن جے درن تے پہنچائیندا ہویا اوے کلہن جے متھا نشان نظر آیا ہی مجھے محبوب جے بچڑن جو کردار ہی ہنن کی عبادت ہی غریبن جی کمخاری جو انداز جو صلی اللہ علیہ ہائے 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 واہ صحیح واہ صلی اللہ علیہ یا رسول اللہ پنجوی حج پیادل کیا پتھر پیادل پنجوی حج سبحان اللہ مجھے سونے سیدنا امام زین العابدین بدھندو ہو کو بیمارات ہلی ونی انہن جی پچھا کندو بدھندو ہو کو غریبا ہلی ونی انہن جی مدد کندو ہویو پر ان سماجی خدمت ان کے باوجود وری جڑے رات تھیندی آت پنجے مسلے تے روندے روندے بھی کرے کدہیں بے پانی نہ پیتا ہوں پر جدہیں بے پانی ہتھ میں جھلی رہا تکھن میں لڑکا اللہ پانی ہتھ میں جرے انج لگندی ہن گھڑی انج لگندی ہی پانی مبارک ہتھ میں جھلیندا ہا سیدنا علی اصغر جی انج یاد اچی ویندی ہوئی امام علی اکبر جی پیاس یاد اچی ویندی ہوئی باب حسین جی کربلا واری انج یاد کرے اکھن میں لڑک وہی پوندا ہا تیسی پانی جو ڈھک نہ پیندا ہا جیسی لڑک پانی کے آلو نہ کندا ہویا یہ مجھے محبوب دے اہل بیتن جو کردار ہی انہوں کی مخلوق سا ہمدردی جو مجھا دوستو اندازہ ہی اللہ دی عبادت بندگی جو اندازہ مجھا دوستو اللہ دی دوستن جو کردار ایو ہوندوا ایک طرف مخلوق سا ہمدردی کندا ہے بے طرف اللہ دی عبادت بندگی کندا واہ صحیح پو انہن جے زبانن کے رب با کمال بنائیندو انہن جے نگاہن کے رب با کمال بنائیندو انہن جے قدمن کے رب با کمال بنائیندو انہن جے بدن جے کپڑن کے رب فیض وارو بنائیندو بے شک صحیح سبحان اللہ ولی جے بدن سا لگل کپڑو مریض جے جسم تے گھمائے تو ان جا مرض لہی ونن درد وارے جا درد لہی ونن چھو تے یو عام کپڑو نہ ہے اے اللہ جے دوست رب جے عبادت میں پائی رب جے بندگی میں سجدہ کیا ہے اللہ تبارک و تعالی ان دے کپڑن کے بھی فائدہ وارو بڑھائے چھڈے قرآن گواہ جریمل حضرت سیدنا یوسف علیہ السلام مصر جو بادشاہ بن گئے تو پنجے پیر جی ہا خبر بدے تو فرمائے تو اذهبوا بقمیصی ھذا مجھے قمیص کھڑی ونجو بابا سائیں جے چہرے مبارک تے گھمایو اکھن مبارکن تے گھمایو جریمل قمیص ونجے تھی فرتد بصیرا معلوم تھو قرآن جو نص سا تو اللہ جے پیارن جا کپڑا بھی فیض ڈیدا
ہاں یہ سب انا آتینا کل کوثر جو رنگ بے شک رب فرمائے مجھا محبوب تو کے ایترو ڈئی چھڈیوم ایترو ڈئی چھڈیوم ۽ تون به پنهंجي امت کي ڏيندو رهو مسائل فلا تنهر کو سائل اچي ته ان کي جھنڪ جائے نہ خالی نہ موٽائے ابا پٹ کنڈیارے وارا اساں گھرندا آيون دولت پیسو چیئرمنی ممبری پر اللہ جا بانا